ሰላም ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ከመይ ኣለኹም? ሎም መዓልቲ ንሪኦ ቃል እግዚኣብሔርኩም ምርግጋእ ዘይፈቱ ጸላኢ ዝብል ክንርኢና ይሁዳ 1:6 መበገሲና ቅዱሳን ከምዚ ይብል፣ ነቶም ሰፈሮም ዝሓደጉ እምበር መዓርጎም ዘይሓለዉ መላእኽቲ እኳ ብናይ ዘለኣለም መቓውሒ ደኣ ትሕቲ ጸልማት ነቲ ፍርዲ ተዓባይ መዓልቲ ኣቑርዎም ኣሎ። ካብቲ ዝገርመኩም ኣስተውዕሉ፣ እዞም መላእኽቲ ተባሂሎም ዘለዉ ሰይጣን ኣብ ሰማይ ነታ ናይ ኣምላኽ መንግስቲ ከናውፅ ክደሊ ከሎ ምስኡ ዝወደቁ ሲሶ ዝኾኑ መላእኽቲ እዮም። እንታይ ኢልዎም ኣሎ? መዓርጎም ወይ ስፍሮኦም ዘይሓለዉ ጸላኢ። ቀዋሚ ነገር ብጣዕሚ ይጸልእ ሰይጣን። ቀጻልነት ዘለዎ ነገር ይጸል እዩ። ካብ መጀመርያ ክብገስ ከሎ ክቕፅል ስለ ዘይከኣለ ድቕፅል ሰብ፣ ድቕፅል ሓዳር፣ ድቕፅል ህይወት፣ ድቕፅል ኣገልግሎት፣ ድቕፅል ቢዝነስ፣ ድቕፅል ናይ ኣምላኽ ስራሕ፣ ድቕፅል ነገር ኣይፈቱን እዩ። ዝኾነ ምንቕናቕ ዘለዎ ጠንቁ ብድሕሪ ተሓታትኡ ሰይጣን እዩ። ረዩ ሰፈሮም ይሁዳ 1:16 ከባቢ ግብሪ ሃዋርያት 1:16 ካብቲ መጨረሽታ ክዛረብ ከሎ ጴጥሮስ እንታይ ኢሉ ተዛሪቡ ቅዱሳን? ምስቶም ሃዋርያት ተቆፂሩ ነበረ መን ይሁዳ መዓርጉ ዘይሓለ ወይ ቤቱ ክትፈርስ ዝነብራኻ ዘየላ ክትከውንሲ ተዘሪቡሉ ነይሩ ይልቅ መዓርጉ ይሓለወን። ቅዱሳን እዚኣ ቃል ብቓላ ኣብ መክብ 10 ምዕራፍ 45 ኢኹም ትረኽብዋ። ፅቡቅ ጌርኩም ስምዑ። እዚኣ ናይ ጎይታ ሰባት ተይኣ ትብል ታቓል መንፈስ ጸላኢ ተተላዕለካ፣ መንፈስ ትዕቢት፣ መንፈስ ኩራ ተተላዕለካ፣ ትዕግስቲ ንብዙሕ ዓበሳ ትህድያ እሞ ስፍራኻ ኣይትሕደግ። ፕሊዝ ስፍራኹም ኣይትሕደጉ። ናይ ኣገልግሎት ቦታኹም ንገለ ሰባት መልእኽቲ እዩ ዘለኹምሞ ማሕበርን ቤተ ክርስቲያንን ዘለኹምሞ ህይወት ዘለኹምሞ ሓዳር ኣምላኻዊ ምዃኑ ድሕሪ ኣፅኒዕኩም ሓደ ነገር ከናቓንቐኩም ጸላኢ ሕጉስ እዩ። ኣይትናቓነቑ። ከመይ ገይሩ እዩ ዘናቓንቐኩም? ቀዳማይ ክፉኣት ሰባት ከጋጠምኹም ይኽእሉ እዮም። ከምኡ ልማድ ዘለዎም ኣለዉ። በጀካ ምንቕናዕ ካልእ ልማድ ደይብሎም ጸላኢ ይጥቀመሎም ሰባት ኣለዉ። ኣስተውዕለሎም ኢኻ ዋል መንገዲ እዮም ጥቀሙ። ኣብ ምድረ በዳ ገዲፎም ካ ክኸዱ እዮም። ኣብ ዝኣመንካ ልሙት ሓቂ ኮይኑ ዝኣመንካሉ ፍቓድ ኣምላኽ እዩ ዝበልካዮ ህይወት ሓፂር እዩ። ኣብኡ ሙት ኣይትናወፅ። ካብ ሰበይቲ እተወልደ መገድኻ ክዝምብሎ ካብ ሰበይቲ እተወልደ መገድኻ ከም ድልየቱ ክገብሮ ይተፍቀደሉ ነዋን ነዋን ነዋን። ስለዚ ደውበል ደውበል ደው ካብ ሕብረት ተፈለኹም ቅዱሳን ቤተ ክርስቲያን ዘይብልኩም ሞታ ቤተ ክርስቲያን እዝንትን ኣለዋ ትብልዋ ንስኻ እውን ስለ ዘለካ ከምኡ ንስኹም ስለ ዘለካኹምኡ እሶምን ከምኡ ስለ ዘለዎም መፅሓፍ ቅዱስ ዕብራውያን 10 ምዕራፍ 24 እንታይ እዩ ዝብል? 25 ኣኼባና ኣይንሕደግ። ቀዳማይ ቆሮንቶስ 14:26 ክትእከቡ ከለኹም ዘፍጥረት 1:26-28 ኣምላኽ ከኣን ክልቲኦም እዩ ዝብል ብሓንሳእ ባርኾም። መፅሓፍ ቅዱስ መዝሙር 133 ካብ 1-3 ሓቢሮም ክነብሩ እዩ ሞት ዋትኮል ህይወትን በረኸትን ዝብል ሞት ክእለተ ኮይኑ ማለት እዩ። ፕሊስ ደወሉ ምንቕናቕ ፈት እዩ ተኮይኑ ጸላኢ ኢለ ክሓስብ ከለኹ ንሰባት ዘናቓንቑም ደሓን ፀኒሖም ሰላም ፀኒሖም ብድንገ ዝናቓንቑ ተኮይኖም እዮም ኢለ ክሓስብ ከለኹ ካብ መጀመርያ ተናቓኒቑ እዩ። ኣብ ሰማይ ዘላ ናይ ኣምላኽ መንግስቲ ከናቓንቓ ሓሰ ፃሕ ምስ በለ ኣብ ምድሪ ቆይማ ዝነበረት ናይ ኣዳምን ሄዋንን ከዓ ዋናታታት ዝነብሩ ኣምላኽ ዘተስኦም ንዓኸ ኣነቓኒቕዋ ሄዋን ሒዙካ ኣነቓኒቕዋ ኩሉ ሸዕ የናቓንቕ እዩ የናቓንቕ እዩ ፕሊስ ማቴዎስ 7:22-23 መረጋገፅት ናይ ኣምላኽ ምዃኑ ንፋስ ነፈሰ ዝሕጁ ሓዘ ዝናብ ዘነበ ነታ ቤት ደፍኣ ኣይወደቐት ደይኮንስ ኣይተነቓነቐትን። ምክንያቱ ካልኣይ ጢሞቴዎስ 2:20 ናይ ኣምላኽ ማሕተም ስለ ዘለዋ ፅኑዕ ኢልካ እዩ ኣይነቓነቕን እዩ ስም እግዚኣብሔር ፅውዕ ዘበለ ካብርክሰት ርሓቅ ዝምፅሑፍ ዘለዎ እዩ ዝብል ብሩኻት ይኹም። ዘይተነቓነቕኩም ድሕሪ ሕጂ ኣይትነቓነቕን ኢኹም ኢሉኮይ መፅሓፍ ቅዱስ ዕብራውያን 12:28 ሓንሳእ ንሰማይ ምድርን ኣነ ካነቓነቆ ኢልካ ዘይነቓነቕ እስዩ ናተይ ኢልካ ሽ የስ ከይትነቓነቑ ደው በሉ። ፍቓድ ኣምላኽ ትኮይኑ ኣብ ዘለኹም ደው በሉ ብሩኻት ኢኹም። ሎሚ ዝነቓነቐኩም ዘበለ ጸላኢ ምዃኑ ኣማዕድዎ ጸሊም ተኸዲኒ ክመፅእካ ይኮነ ናይ ግድን ሰብ ተጠቂሙ ወይ ኣእምሮኪ ሓሳብ ኣምፅኡ ክትጥቀመልካ ክእል ተጠንቀቁ ኢኹም። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ።
بمسرته كن فلتان كرو دون زق بقنا حكي كل التعينة تصدقي دلو رومية عسرة معرف كاب حدا خص أربعة فيليبي سالسة معرف كاب حمشت خص عسرة تقميتنا اللو تنصدقتين قدام عينة تصدقي نايسب تصدقي بحال سبز جبر تصدقي جيرو زوم تو تصدقي كل أي عينة تصدق أملاخ ناتو تصدق خينا إن كايلو زبكة تصدق بهي ملكة أمبار أبكد مجزي أبير كتر إنا تخل أبكد مجزي أبير كتؤتون نا تخل أملاخ ناتو تصدق مسحبك ناتو تصدق مسرع أمبر نايسب تصدق مجزي أبير تنبت إسياس سوسان أربعة في قرش دشتة تصدقنا نحنا زجبرنا يو إسياس تيو شركي ودربو يكد ما أملاخ فون فوني لتزاري بوي موزاني أملاخ تصدق كتر أبكد ما أملاخ تر إنا خاب كنت بخمي كن كبلا قال شو عتنت بخزارب كم زي كون أمه تحنت دخونت نجر كن كزاربك قطر حدا هاي ما نتاو سب مخان هاي ما نتسب مخان هاي ما نتكام خبر عتقد كم حز هاي ما نتكاسي زاد صدق زي عيته هو بكانيا أنا منت هلني هاي ما نت هلني إذا حزيه دل لخ منت هاي ما نتنجن أبكر ما أملاه صدق هو بن عيكلني هلو أتونا بتفعل اللي بيت منت هاي ما نت دل وسبات عيكلني ناتو ونجيله هان سلسة معرف كاب حدا قص عشود دشته نهاي ما نت مرحي نعم صح كل اسمه مهر نبيوس مس أنت إلو يسوع كرسوس كم ماين كم منفس انت ريت وليدك بزي حس كاد لها من قصه سماك تقطو اي تخلني كتري اي تخلك تقطو اي تخلي سم بيدو قال اي نتبي صبو انت غبركو تبلو سبات صبو انت غبركو نبل سبات صبو سناي تغبار اقنو املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبرها ورات اسرا مراكب حد خص اربعته حد قرنيولو شموس غبار سناي نيري للمسح قدس ندخاتات يموصوت نيري لو أملاخ تتقبره نقر تقبلوه من قصة ما يكتوه سلزيك القن وانجيل كنقره كاب يترس بها تسويعكاها وانجيل سمع مجمران عاي تقبله نوه دي تقبله يلوه كدسان سالساي نتبي أبسلطان سلزلنا أبناي بيت مرتخونا أبسرح أخونا أبسرح علم كخونا خيل أب حيوانة أو سلطان كخونا خيل أبسلطان مهلونا نتاني أملاخ تسلك أيهو بنا من قصة أملاخ يتوانا إزد بالكوخم قبرها وارد عصر عبراك وحدسك أربعة أو كارنيروس بعسلطان نريز بلوك جين منجست أملاك أبتني أملاك صدق قبلك عيد خاله روماو سباعي كأمات وشها من عبارة فرشدي شد فرشدي شيخ قال لك تروماو سباعي نيوستا دي قبلنا بسماعي كأتي كاله رابع عين توي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتوخ أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وابراه أرواس طوات أقبر خلخون أبز حد صارهوة منجست سماعي كأتوه كاني أملاك صدق هو بكاجنا كأدني ماركوس عسرى معرف رأيه خب حموش جميركم تعب كم سبعي كل دخات الشيء كاس عبا نسوله عنده حزن خدا يزبلك يسوس دحرق تزار برأيه أب هاب تمزو كله جنزب زلوم هابتي كون أنت تسأل إدله أب جنزب مزو كله خمسة خدا سبعي من قست أملاك كم زي أتون أجركم على خلو قدسان حموش أي نتبي حموش أي نتبي إنه بلون نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعو عش أو دي قلنا سك أتوه الناخ اللي من قصة ما يندبل نو ما صحك كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزارب كله بقلت إيه ودز اللو هو وتعلو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودز يقول لجن قطع عملاخ قبل علي نبر نبر نهوة كتو أيرى أنا وين قلوا هانس حام شيء عسان أربعة تنكسع عسان حام شين عليه سمع بس لا أخن نزا أمن نزل علم هو وتعلاته تدي سمع عني عليه سمع بس لا أخن إذا أمن عايزل ألم يوت على لاتو ده حتى زاربا زاربا قوي تايس كورسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد ولا وانجيل خان سلستة كعسر تحمش سبع عسر شو عته بود زي أمن حج تفريد ولا حدا ما عطي كنا أبزو خلصي تعدلت النق زبالس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أيمن نعزي أبير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املح عينت صدق دا خمي كيرنا نكبل انا خيل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزم صدق انا دبهالو خدا صبو موزم دصرقو سناي زغبر خ صبو كاب سب نسب توادادير تحدي حي شقون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبر صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل أبتنا إخزي أبير تعدا زفان دأكل أبت إخزي أبير فت شو ما بزيك رب رحمن تقام يتوالك توه كاي كإلنيو أو كبيديو كبيديو حنتقلكم بالكم إيوب عسران حمشتنا
ناتو خبدت كرد أنا مو أو قد كحت قرب كم زي تخل أنا قرب كم زي كقل نسخاتكم كتقربوا خم زي تقولوا سب نبقى أطوري لخ أطخم زي كقل بس أنا يتجبروا خونه بناتو من كسر عسك الرئي هي بعسران حمشين كاب حدا ملكن رعدن ناتو أب أريمو سلام يكبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سب دعاء كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشون قايدو سب زي حسخة ود سب زي إبسي إنه ورحو قدمي قا أيت برهن كواخو تون أو كدمي سرياتا يكونان أوه ماي جاد أوه ماي جاد أوه ماي جاد كوخب كمان أو كدمي سرياتي يكونان لك برهانات بمول أزدي مقندر أخوانا كدوم سخاتا يكونان يعني تجزي أبير حتى أتنم رأي صوري هاتين أنا يسب أنا يسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم من قصة أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوه كتاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس عسى تربع عشرين شو خمسة له أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس عسر تحد إسران شو مونتن أتو متسعرو أنت هاي جنبر نتسعر من قصة سمعك تأتو أنت هاي كتقول تسعرو تركا أملاك تقبله قط أملاك تريو أبز مدري تسعرو ذا لهم أي كأني لو نابين نوع مجمرة أنا خارفكم سلزي جبرها ورا تربعة عشر تغلته بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أيتو هبنمو نخال تقول قال كتو أتقول مدحان بحدا خال كتو يلبون سلزي إجزي أبي ربو ناتو تصدق أن من هو نودو هيو تايلو هابللي تقبلك كازبله ناتي صدق هابومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدغ سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبلك كازبله هابللو لوما انا يسوس قبول خلي سرحي فصم جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليهم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحماق ايدلني زعما عزي اخ ذكروا هي وذرخكم لا معت خوين اخ ذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك أخسمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كويني بسم يسوس آمين هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عميو تمرت مسحاف قدوس كيبروك تمهارو تدريو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدامي بمقادي ايميل ناب كيبرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم اتيكال اي بمقادي دحرقز kiebronministry.com اتيهوب بمنزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن أميعون فلتأتك على الأملاخ زحزت ورحاوة نتحيط برهان مركاب بلسعد تليفون وإيميل توقسونا سلام كميت أن يحكم كبرات خطات المدبنة متحقق لسك زارب كله أو جبر هوارات عصرت شعته كست فقد عسرة في الله كافقد عصرت طريقهما كم زيل نخل التعمد قال أملاخ ندق تسأل خدبل أفقد عسرة وتجن قال أملاخ ندات الزرقحة ندعب يا خديبي كدوسان حيل تنقلتي سقع زناوت مالتك قال أملاخ زعاته وانت زرقحن أماني الأملاخ زعاته وانت زرقحن قطر كتما هاجر برخت زي أبيري عسلا إمو سكهم زين كبر قولوا سير بعد عصر الشيء إذا نبغاكم تنقر دبدابي نبلدك يا قطكم كم زين باب كبروا أبلدك يا إذا نبرتك أباكم كم تنباب كبروا إزميلو مقدسان سكهم زين كبروا
ኣብ ዩቲዩብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመፀኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቲዩብ ኣብ ፖስትን ሕነሽም ኢልኩም ኣትኹም የስ ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ሰመስ ሳብስክራይብ ትብል ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣግኡ ከዓ ክመፃኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመፀኩም ታ ደወል ከዓ ፀቐጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ይኹም ተባረኹም።